ہاں، السلام علیکم پیارے دوست، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سب ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عطاء اللہ شاہ سرائیکی۔ ٻیا سب خیریت ہے، ٹھیک ہے وے، فٹ فاٹ ہے وے؟ اللہ تہاݙی زندگی رکھے، صحت دی تہاݙی خیر۔ او سئیں، مال شال دی کر کیتی وے؟ جی ہاں۔ اچھا، مال بکھا تاں نہیں کھڑا؟ کوئی نہ، تساں ݙیکھ گھنو، وݙا مال ݙیکھ گھنو، اندر ٻکری ݙیکھ گھنو۔ ذرا اچا ٻول، میکوں ݙور پوندن۔ میں آکھیا وݙا مال ݙیکھ گھنو تے اندر ٻکری ݙیکھ گھنو۔ اچھا، مال ٹھیک ہے، ماشاءاللہ، رڄا کھڑے۔ کیڑھے ویلے گھاہ گھتا وے؟ 2 وڄے۔ 2 وڄے؟ جی۔ اوندے کبوتر کیڑھے ویلے کڈھے وے؟ اوہی ہوں ٹائم کڈھے۔ اوہی ہوں۔ اچھا۔ اچھا، چلو ٹھیک ہے۔ ٻیا؟ ٻیا ٹھیک ہے، ݙیکھو ٻکریاں۔ چلو بس ٹھیک ہے، ٻکریاں اندر ڈھک کھڑی ہے وے نا۔ چلو ٹھیک ہے، تے وے میں ݙیہدا ہاں۔ بس ٹھیک ہے، ٻکریاں اندر ٹھیک کھڑی ہن۔ جیڑھا کم ڳیا وے، او تھیا نہ تھیا؟ کیڑھا کم؟ بوٹ لوݨ نہ وے ڳئے؟ بوٹ لوݨ ڳیا سے، بوٹ بڑے مہنگے ہن۔ پیسے ساݙے کول ہن کانا اتنے۔ اچھا۔ تے بس ول ڄاݨا نا، جیب اجازت ݙیندی ناہی۔ جیب وچ پیسے تھوڑے جئے ہن۔ تے ول او ڄاݨا نا، کیا ناں سݙیندے، 50 روپیہ بھرے سے۔ تے ول ایہو ہی بوٹ بݨوا گھدے سے۔ بس ول ڄاݨا نا گزارا تھیندا پئے۔ او ڄاݨا نا، میکوں ڳالھ جیب توں آئی ہے، ہک کتھائیں شعر لکھا کھڑا ہئی۔ اوں آکھیا، جی تو چاہتا ہے سب دنیا خرید لوں، لیکن جیب کہتی ہے بکواس نہ کر۔ ساݙے نال ہی ڳالھ ہئی اوہا، تے ساݙی جیب وچ ہن پیسے تھوڑے۔ تے ہیں وجہ توں یعنی کہ نا ول گھدا نہیں ڳیا۔ بس ول وی ٻیا کم ہے، او حالی تے گزارا کرے نے، اللہ وارث ہے۔ تے مال شال رڄا کھڑا ہے۔ چلو ہݨ ایویں کرے، ٹھڈ پوندی پئی، اوندے کبوتر ڈھک، اوندے کبوتر ڈھک، تے کݙاہیں ایہو نہ ول او آوے تے ٻاں ٻاں نہ گھتے۔ اوندے کبوتر ڈھک ڳن، تے ول اوندے توں بعد جیڑھا ہے، اوندے کبوتر ڈھک سارے ڳݨ، بھئی ٹوٹل پورے ہن جو کوئی نہ، آ تے ٻکھے نہ پاوے۔ تے باقی او جوان کراچی ڳیا ٻیٹھا ہے۔ اچھا۔ جی ہاں۔ سعودی جو ڳیا ہونا ہے۔ سعودی والا یار مسئلہ خراب بݨ ڳیا یار۔ جی ہاں۔ اے تلو جیڑھا ذرا سول ایہو تھیا ودے اوکوں بݨائے۔ جی۔ ٻیا تساں سݨاؤ، خیر مہر ہے؟ تہاݙے ٻال ٻچے ٹھیک ہن؟ فٹ فاٹ ہے، چنڳی روزی چلدی پئی ہے؟ اچھا۔ او بیمار تھی ڳئے اتھے۔ اچھا۔ ہݨ ماشاءاللہ کوئی طبیعت اچھی ہیسی۔ اچھا۔ جی ہاں۔ تے ہݨ ٹھیک ہے، ہݨ ماشاءاللہ چنڳا کم لڳا کھڑا ہیسی۔ اچھا۔ جی ہاں۔ ویزے تے ڳئے، ویزے تے؟ ہاں، ہاں، ویزے تے ڳئے۔ ویزے تے ڳئے سے۔ جی۔ طارق ویندا پیا، خود طارق ویندا پیا۔ اے او بکے والا۔ نہیں، نہیں، ہک ٻیا چھوکرا، ونجارے پتلا ستھرا جی ہے۔ ویندا پیا اتھاں صاحب۔ سئیں دنیا ویندی پئی ویزے تے، کوئی تھوڑی دنیا تے کائنی ویندی پئی سئیں۔ بڑی دنیا ویندی پئی ہے۔ جیویں کہیں دا یعنی کہ نا حساب کتاب ہے بس۔